مارا پریشان کتا، مردم پریشان کتگا، مئے ملک ءِ سجیں قوم پریشان کتا۔ اے گوادر ءِ گوریچی دمگ نگور ءِ جاوراں کہ یک نیمگے سیٹلمنٹ ڈپارٹمنٹ ءَ مہلوک ءِ زمینانی قبض و کتونی داشتگاں و چہ ایشاں بنپیرکی ملک و ملکت ءَ نیم لوٹیت و دومی نیمگا زمین ءِ سوداگراں ہم آمید گسا اشانی 30 ءَ گیش مہلوک ءِ ارزی داتگ و نیم لوٹگاں۔ افضل بخش ءِ بیٹھک ءَ دیوان کت کہ مردماں گوں ما دیم پدا درو بجتاں، ما نوں نادر بوتے ہمیش کہ ما نداتا، اشانی خلاف ما کیسے کتا۔ کودہ ءِ کیسا گوں دو باز دلگوش کرزیں چیز ہمگرنچاں۔ یک مکتار نامہ اے کہ گپتار کودہ اشاں کتونی و کاگد کنگ ءِ بدلا 50 درسد زمین منتا بوتا۔ بلے کودہ سرپد نہ ایں کہ اے مکتار نامہ ءِ بازیں مردم اے دنیا ءَ نیاں۔ و دومی سیکرٹری ءَ بگر داں تحصیلدار و پٹواریاں پہ لب و لالچ داتگیں زر و ایدگہ ہرچ و درچانی 1 کروڑ 4 لکھ و 30 ہزار کلدار ءِ حساب و کتابی تاکے، بلے کودہ اشاں رشوت نہ لیکیت۔ تر مرتگیں مردمانی ایگریمنٹ من نہ کتگ، من دیما نہ کتگ۔ 1 کروڑ 4 لکھ ءَ ما گیش خرچ کتگ۔ اے و زر چوشینے کہ ما و رشوت نہ داتگ، ما مہلوک ءَ معاوضہ داتگ۔ سر ظاہرا کودہ ءِ داس چندے ہندی مردماں سوہان کتا، اے گپا کودہ ہم منیت۔ مئے کرا پدا آخری ٹیم ءَ اتکگ فقیر محمد لشکران، حسین گوادری، یکے غلام محمد، یکے فقیر محمد تاج الدین۔ ایشاں ایگریمنٹ کو کہ ما ذمہ دار ایشانی کرا۔ مارا چون جورکانا 90 پرسنٹ مردماں داتا، مارا چہ بریکانی ءَ بھی 10 20 پرسنٹ داتا۔ ما کہ اے مردم کہ لہتیں مارا داتگیں، ما مان کتگاں، مئے موقف اش انت کہ آ بگوشن کہ مارا داتگیں، مئے کیس مضبوط بہ بی، کمکے ہمے سوالا۔ چہ قدر ما نہ اودے زمین زانتگاں، نہ مردم زانتگاں۔ جورکان ہرچ ہما علاقہ شتہ، ہرچ علاقہ ءِ مردم درو وک گون بوتگاں گوں۔ ما نام، ما رست گوں مردماں تعلق نہ بوتگ کہ عزیزیں یا قادریں کہ مارا وتی 50 پرسنٹ درکار بوتگ۔ چون بچہ مئے نیم توکا یا حصہ ما 20 پرسنٹ ما ہستیں پٹواریاں داتا، چون آئی حقیقت ایں گپ۔ پٹواریاں زرن چما زرتا و حصہ ہم برگاں کہ ما رد داتگی چون آئی۔ دومی نیمگا چہ بریکانی ءِ مہلوک کودہ ءِ دعوی ءَ رد کنت و بلیک میلنگ لیکیت۔ اے غلطیں شکایتے کتگی۔ دل مانے کہ منا زمین ءَ بدے گوں۔ مئے زمین درستانی ءَ چنڈی چنڈی ءَ کہ ما آئی ءَ بدینے، ما وا حیران بیں۔ اے غلط ایں، ما غریب ایں، وجہ مئے حق ءَ دگرا دیاں ہوں دیاں، ما غریب ایں، بے وس ایں۔ غریب حق شتا گار ایں۔ کہ مئے پت داں مئے پیروک دانکہ مستریں، ما بریں چنت پشت مردم ایں دا، بلے ما ادا دگہ مردم نیتا و مئے کرا نیتکا، نہ زمین لوٹتا، نہ کہ ما مرد لوٹائینتا آورتا۔ مردم پریشان کتگا، مئے ملک ءِ سجیں قوم پریشان کتا۔ ایشی بایدیں سرکار بگے توڑے بکن، مئے دستا و نبی۔ سرکار گرفتار بکن، بگپتی سرکار، ما و گپت کتے نکنیں۔ ہمے حال جورکان ئیگیں کہ ادا ہم پٹواری و ہمشوریں مردمانی سرا صداں ایکڑ زمین پلگ و برگ ءِ بہتام است و ادا ہم اصل جاہمنند و زمینداراں یک ایکڑے ہم نہ رستہ۔ ما و نا کئے ہر کا تو مان ہر کسا برتا، مارا کسا نہ اسی، ایشیا برتا، آئی ءَ بیتا، مئے حق وارتگے، مارا نہ آتگے۔ من تگے 5 ایکڑ میں 5 ایکڑ ہوں مارا نہ آتگنت۔ کتونی کار ہچ مارا نہ آتگے۔ ہمے پنچی ہوں مارا کسا پلکا نہ آتا کہ یہ شمئے گا ہیں 5 ایکڑاں۔ ہمے میانا چندے سوال من قانون گوئے نیمگا ہم دیم داتا، بلے مرچی 3 روچا گیش ایں انگتا جواب نہ داتگی۔ عین قادر، جاور حال، گوادر۔